السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ امید کرنا سب ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ اڄ ویندے پئے سے دوست کولوں کم تے، تاں میں آکھیا دوستاں نال نواں ولاگ شیئر کریندے ویسوں۔ ݙیکھسو، لائک سبسکرائب کریسو، سب توں پہلے چینل کوں شیئر کریسو۔ ݙوجھا جیویں کہ تہاݙے نال سارے ولاگ شیئر کریندے، دوستاں واسطے بݨیندے ہیں، تہاݙے تعاون نال چینل چلدے، الحمدللہ تہاݙے تعاون نال اچھی پروگریس ہوندی پئی ہے۔ تاں لہذا ݙیکھسو، چینل کوں لائک سبسکرائب کریسو تے شیئر کریسو۔ دوستاں کوں وی آکھسو کہ تعاون کریسن۔ تہاݙے تعاون نال ہی چینل چلدے۔ اساں ٻیٹھے ہیں ہݨ بس سٹاپ تے، میٹرو بس سٹاپ تے ٻیٹھے ہیں، کیونکہ اڄ گرمی بہت زیادہ ہے کہ تھوڑا سفر ہئی، ول میں آکھیا چلو تھوڑا جیہاں گرمی دی وجہ توں ریسٹ کر گھنوں، گرمی ہے، اے سی تے ٻہہ گھنوں، ذری ہوا لوا گھنوں۔ گرمی تاں بہت زیادہ ہی پوندی ہے۔ تاں ایں واسطے میں آکھیا دوستاں کوں ݙکھاؤں کہ اساں بس سٹاپ تے ٻہہ ڳئے ہیں، نواں ولاگ بݨیندے پئے ہیں، دوستاں واسطے تعاون کریسو، شیئر کریسو۔ جیویں کہ نواں ولاگ تہاݙے واسطے بݨیندے پئے ہیں، تہاکوں نویں نویں گھر وی ݙکھیندے پئے ہیں، ماشاءاللہ کہ کتنا خوبصورت ہن، تساں خود ݙیکھ سڳدے ہو۔ ݙیکھو کتنا ہی انتہائی خوبصورت گھر ہن، ماشاءاللہ اچھا ماحول ہے۔ ݙیکھسو، چینل کوں لائک سبسکرائب کریسو، تعاون کریسو، کیوں تہاݙے تعاون نال دوستو چینل چلدے۔ تاں لہذا تہاکوں ایہا ریکویسٹ ہی کر سڳدے ہیں، کیونکہ ہیں ٹائم تک تساں الحمدللہ ماشاءاللہ اچھی سپورٹ کیتی ہے۔ امید کریندے ہیں اڳتے وی سپورٹ کریندے رہسو، تھوڑا جیہاں سبسکرائب وی چاہیدے ہن تے ݙوجھا دوستاں نال تعاون ہی ہوندے۔ ݙیہدے پئے وے کہ کتنا خوبصورت گھر ہن۔ ہݨ دوست کولوں کم کیتے ویندے پئے ہیں تے کم دا ایویں سلسلے وچ ملݨا ہئی اوکوں۔ ݙیہدے پئے وے کہ میں ہݨ ٻاہر آ ڳیا ہاں بس سٹاپ توں نکل تے، تاں لہذا گرمی دی شدت بہت زیادہ ہے۔ تاں دوستاں دا تعاون نال ہی ولاگ بݨیندے پئے ہیں۔ سپورٹ کریسو، تعاون کریسو، کیونکہ بڑی محنت کرݨی پوندی ہے تہاݙے واسطے ولاگ بݨیندے پئے ہیں اتنا گرمی وچ۔ چھوٹے جیہے کم واسطے ویندے پئے ہیں، چلو میں آکھیا دوستاں نال شیئر کریندے ونڄوں، دوستاں دے تعاون نال ہی چینل چلدے۔ ݙیکھسو، ول لائک سبسکرائب کریسو، سپورٹ کریسو۔ میں دوستو سگنل تے آ ڳیا ہاں، ہور لائن دا سگنل ہے، تاں لہذا میں سگنل ٹپدا پیا ہاں، ول جیویں ہی سگنل ٹپ تے اڳاں ویساں، ولاگ تہاݙے واسطے بݨیندا ویساں، تو شیئر کریساں، سپورٹ کریسو۔ اے کھڑی ہے دبئی ڈرائیونگ سینٹر دی گلہ داری سینٹر ہے، اوندی کار ہے لائسنس واسطے، جیڑھا سینٹر ہوندے ٹریننگ دے، اوں کمپنی اتھاں خیر کم از کم چار توں پنج کمپنیاں ہن میرے خیال وچ۔ اے ہے دبئی the area چ گلہ داری۔ اے are T A taxi ویندی پئی ہے، ٹیکسی اتھاں بڑی اچھی مینجمنٹ ہے انہاں دی ٹیکسی آلی۔ تاں تساں ݙیکھسو، چینل کوں سپورٹ کریسو۔ اے سامݨے ویندی پئی ہے ٹیکسی، ݙیہدے پئے وے سگنل ٹپ تے۔ دوستو، ݙیہدے پئے وے سگنل ٹپ آئے ہیں، اے اساں آئے ودے ہیں ہور لائن دے ایریا وچ۔ چینل کوں ݙیکھسو، سپورٹ کریسو، تہاݙے تعاون نال ہی چلدا رہندے چینل۔ ݙیکھو اتھاں کر اتے فلیٹ ہن، تلے دکاناں، بڑا اچھا ماحول، صاف ستھرا ماحول ہے۔ جیویں کہ ہر ویڈیو تک میں اچھی اچھی جگہ ݙکھیندا ہوناں، صاف ستھری جگہ ݙکھیندا ہوناں۔ لہذا تساں سپورٹ کریسو، تعاون کریسو۔ ݙیہدے پئے وے کہ کتنا خوبصورت ماحول ہے، صاف ستھرا ماحول ہے، دکاناں دا، ہر چیز دا۔ اے امارات دی فلائٹ ویندی پئی ہے۔ تساں ݙیکھسو، سپورٹ کریسو، کیونکہ تہاݙے تعاون نال ہی چینل چلدے۔ اے اڳوں پاکستانی ہوٹل آ ڳئے، پاک روز ناں دے ہوٹل ہے، تساں ایکوں ݙیکھو، تہاکوں ایندا ویوز ݙکھیندے ہیں ہوٹل دا۔ ݙیہدے پئے ہوسو، پاک روز ناں the hotel ہے پاکستانی، بڑا اچھا ہوٹل ہے ماشاءاللہ۔ اے دوستو ݙیہدے پئے وے، اے نواں ولاگ تہاݙے واسطے، سپورٹ کریسو تاں ہی ماشاءاللہ اچھے اچھے ولاگ بݨیسوں، تعاون کریسو تاں تہاݙے تعاون نال ہی چلدے یوٹیوب چینل۔ جیڑھے دوست دبئی کینی ٻیٹھے، کوئی انڈیا ہے، کوئی بنگلہ دیش، کوئی پاکستان، کوئی کتھاں، تاں جیڑھے میرے یوٹیوب فرینڈز ہن، انہاں واسطے ہی ہے۔ چلو ایں حساب نال کہ پاکستان ٻیٹھے ہیں یا اپݨی اپݨی کنٹری وچ ٻیٹھے ہیں، ویڈیو ݙیکھسن، انجوائے کریسن، ساکوں سپورٹ کریسن۔